ناظرين توهان کي ڏکوئيندڙ خبر ڏينداسين اڳوڻو M N A Hyderabad Amir Ali Shah Jamot وفات ڪري ويو. سيد امير علي شاهه ڄاموٽ حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي. اوهان کي ناظرين اپڊيٽ ڪيون پيا ڏکوئيندڙ خبر کان اڳوڻو M N A Hyderabad Amir Ali Shah Jamot وفات ڪري ويو. سيد امير علي شاهه ڄاموٽ حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي. اڳوڻو M N A Hyderabad Amir Ali Shah Jamot وفات ڪري ويو آهي. سيد امير علي شاهه ڄاموٽ حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي. اڳوڻو M N A Amir Ali Shah Jamot وفات ڪري ويو. سيد امير علي شاهه ڄاموٽ حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي. اوهان کي ناظرين آگاهه ڪيون پيا ڏکوئيندڙ خبر کان اڳوڻو M N A Amir Ali Shah Jamot وفات ڪري ويو. سيد امير علي شاهه ڄاموٽ حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي. اوهان کي ناظرين اپڊيٽ ڪيون پيا اڳوڻو M N A Amir Ali Shah Jamot وفات.